ninkii mujrimka ahaayo gabdhaha naga laayay ninkii gacanta in lagu dhigay oo gacanta lagu hayo oo warbixintii ay socoto sawirada lagii soo diray waxay i tusayaan in isteeshanada qaarkood mid ka mid ah sawir laga soo qaaday intii baariddu ay socotay iyo maxay ahaydaye muraaharaadkii meesha ka dhacay waa ka keentay inuu madaxweynuhu ka hadlo weligeed ma dhicin hawl soomaaliyeed oo madaxweynuhu buxo oo ka hadlo waxaan u mahad celinayaa بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين معاشر المسلمين إلهي با مهدسن مضن ونكسن متيستي إن لغم هذه الغالي قشو اللهم لك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا والحمد لله على كل حال ونعوذ به من حال أهل النار وحان قلبت على إستي يدو صلاة عصر نلو أدمي إن آن أمد صوماليات ومسلمين تأه وربحين كساب سن ننك مجرم كأهايو قبدها نقل لأيي قبدي صوماليات وصدح دأها هو يدي يقبادا إذا شيء يقبادي أي حبر يرتوه أهايد ننك دلي وصدح فوشح أدلي oo islaamnimada dhaafsan soomaalinimada baalmarsan insaaninimada ka baxsan ilaahay subxaanahu wa tacaala fadligiisa waxaa isoo gaaraya oo laamaha amniga ragga joogaa oo soomaali iyo dad kaleba ah ay isoo gaarsiinayaa ninkii gacanta in lagu dhigay oo gacanta lagu hayo oo warbixintii ay socoto sawirada lagii soo diray waxay i tusayaan in isteeshanada qaarkood mid ka mid ah sawir laga soo qaaday intii baariddu ay socotay iyo meelihii maxay ahaydaye loogu daba jiray in lagu qabto sawiradii laga soo qaaday ilaa iyo goor dhoweyd ninkii in gacanta lagu dhigay isagoo garka xirtay shaarba reebtay caynka ah 10 daqiiqo ka horna waxaan la hadlayay meesha lagu hayay hadda wixii kasoo kordhaana oo si maxay ahayd xaqaaiqdu wuxuu xoogsatana waa idinla soo wadaagaynaa insha allahu tabaaraka wa tacaala waxaan u mahad celinayaa ilaahay subxaanahu wa tacaala oo dhagar qabihii soo qabtay oo gacanta ku dhigay oo ilaahay subxaanahu wa tacaala mahad ballaaran hanaga gaadhee dulmigii dhacay daahiriyey daalimkii geystay waxaan sidoo kale u mahad celinayaa soomaaliya dhan meel kastay joogto arrinkaa sida ay ooga dhiidhiyeen oo ay maxay ahay oga falceliyeen runtii waxaan horay ooga barannay ma ahayn soomaali soomaali ilaahay ha mideeyo allah isku duubo damiir xooggan bay muujiyeen waxaan si gaar ah ugu mahad celinayaa ugu shukrinayaa islam business community oo hawshan bilowgeediiba xoog ballaaran gelisay awood xooggan gelisay oo ka dambeysay maxay ahaydaye banaanbixii ballaaraa waxaan sidoo kale oga mahad celinayaa mudane yuusuf xasan xildhibaanka kankunji oo isaguna runtii kaalin xooggan ka qaatay barnaambixii mudaaharaadkii oo noo keenay xataa senatarkii iyo siyaasiyiintii waddanka si xooggana ay uga hadleen sidoo kale waxaan ugu mahad celinayaa suuqleydii suuqa qaaxirtay oo yaboohii iyo maxay ahaydayay hadalkii kasoo baxay islii business community iyo siyaasiyiinta yuusuf xasan ay yidhaahdeen suuqa hala xiro britain hala isu soo baxo u dhiga nuglaadaya suuqa qiixiray suuqlayda allah idin barakeeyo sidoo kale waxaan uga mahad celinayaa shacabka soomaaliyeed oo aana u kala harin saqiir iyo kabiir rag iyo dumar caruur iyo ciroole culumo iyo caamo ganacsato iyo garablayda sidoo kale waxaan u mahad celinayaa banaanbixii xoogganaa ee waddada koowaad maxamed yuusuf xaaji loogu magacdaray
عمري إلا إي بيت المال مداري أكتيدا إلا يرون أباوتك بوحيي ومحايا حايدا إي موديي عدودة سوماليات يؤرن كا فوشحون إني كبير ديان نواقع سمي أوقاري لما أمني قوضن كا نوكا ستو وحيرو محايا حايدا يسكري سامال أحمر مريين لكن هوسي إبن عدي يسكري سمال مريئيو وذات مالك هذا لي إيو محايا حايدا يقلوسي كلاو هذا الشيء وحبكا بميسو مريه يذيبا نمانتا إن شاء الله تبارك وتعالى كا مهد علينينا وحان أمهد علينيا سجارة مدعوينها جمهورية كينيا ودرع تصيحه قل أو بعض لي دلكي قبناها يقلو قيستي ويليب سجارة ولاحظ لي لانها أمن قبنا ويلي أرنكا كوب قد بمايو محايا حايدا يي من سيقبو يسنو قد بنا وإن عدالة الهركينا لبا عشو كذب وحان مسوق قاريسا لانها أمن قو إنه كوب قلستين هوشي محايا حايدا مدعوينه أدري مشوش هذا معاي إلهي سبحانه وتعالى أكوب قليو رقم الأحلى هو مسلم إيقال بله هوشا كدن بي سوقتي صدو كلي وعن أمهد علمي ربما جراء من كدب حرين مالنتي هوشا رب اللعبي إلا إيا حالي سديتا إلا سوحريري إلا حالي سديتا عبان هذا اللي اسمه سنيني هل كاسو مريا بريانو مري هل كانو مري سكشن تريبو قاتي قاري نوع سوغتا رجل نوع عاسى أو أنا مسيحا أو أنا فريسا أو أنا نصا أو أنا هرسا إلهي سبحانه وتعالى خيرك إن الله بضيء سيدو كلاوي حان أمهد علينا ياقذك سيدي ذات رب بضيء أو سماليين با دعيي أو يري إله بقر قبعه سوقبه شلقه القدم بيسي أو سيق عجيب كدعيي إسكول كبنبوس كمركا نسوح ريني أو سيحو قلنا أو دعيي ودعيي إنك أدعانت لك سوبيغو إلهي سبحانه وتعالى إن تسري مانتا إن إلا ما أمنهو نليهن نك أدعانت لك سوبيغي هوشا وحبق وقاتي إسكولي بيزنس كومونيتي يبنبيعي يمظاهراتكي يمعي أحيضيي مراهراتكي ماشا كبع عيواكا كنتي إنه مدعوينه كعبله ولقيت مدعين هو سماليين ومدعوينه بحوه كعبله والله أعلم وبالله توفيق حميشة كم مغضى وحياله أن سمين إنه يدقن كأنه قروح السبب ويهي إنه أدونك إلهي رالك النور أو أتشعل هذا قرن وحي السبب أنه قنية إنه الله أدون كنعه أو عروه أدون كمرك وحوي أدون وإنه كدد له سيد كيس سورة لقل لها وإنه تكدد شوحي ربي رالك أغن نقول لها كوكو تشعلان لها وحي ربي كوكو نعيو أما كوكو عرونا ينا إنه تكفوقاتو ربي وحو كوكو تشعلان يا كلنا تشعليا إنه تعابدو عبادة دي سنة عدن حيث كلا لو ذاك والدين تأصل كذا وأساس كإسلام وكلمة إلهي الرسوشي أولاً الله صدري كتبت إلهي صدري أولاً نسلك أيكو هايس الله عابد تبارك وتعالى أدوم باتهاي عبادة الربي قاعد عابد دي سنة حيث كلا خلقك سهلا وناتيني أقونيال ولا إله إلا الله معنى هذا لابد تير بينك كوبان تهي عابد كريا لغو مردهن لأن عبادة دا قار وحاجر الشرك كل حجره تانا إلهي مربو عابد وحال لغو دري الله دبرد لغي عبادة دي سنحيدنا هلا وداجن ملك رسول ولي مدنتي جيد بقح إلهي أدوم دي سوحل وحبل ما وداعو أنا أغنى شركائي عن الشرك إلهي وذاك يا أدوم ذي سئنا وحكت لحيان ووحي إلهي لها أدوم ذا اللي قالت لحيسيو ربي تبارك وتعالى وكذقتما ومن قلمه ربنا كاي لما يتبارك وتعالى إن بدن بقرآن كربي كسوح لليه تبارك وتعالى
مركا الله تبارك وتعالى أدرومينيسو أو توحيد كحقيقينيسو وحا شرطي وعا إنات كتك تشركي كريما بل إنات كفر دو أو أدنع دو أو دتكي سأتكفوغاتو فمن يكفر بالطاغوت ويؤمن بالله الكفر بالطاغوت وشرطي إن توحيد كاقو أصلح لأن لا إله هو الرئيس إلا الله وادن بيسان كفري وهي ألك سكو لعابد نوع دوني هالنقض إبادة لعابد يواقر در وحق در وهي إله إله هابا لسيا كفري ديت إنكر إنت تورت هذا الله دقال كذبنا الله عابد كليك إبادة السي لأن إسكال إسكال ربي تبارك وتعالى تا إلهي برالك أقل نقني إبادة إلهي لها وبريضة أهي والصلاة أهي والشعيل أهي والقورع أهي حقوق ذي إلهي لها إن أدعيتك للو ذاك سنة وحيكين إسائين إلهي كو عروضه نارنا أدقشو كنوارت حتى إسلامي ما شيئبو حتى هذا إسلامي ما شيئبو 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 سمعنا شيئبو ميس حتى هدو وجهو كمدو بعد السادو تكنيس هبين إيا مالي ناد عباده أتاقنت وليغانا أتسالادو تكنيس صومان تهين حجك يعمرضنا آذن كالتشو تنينين لكن إلهي عبادتي سعادة دوما لو ذا تنينيس وحبا لك أيه لماهي الله بأن نبي كيسا محمد صلى الله عليه وآله وسلم وحكول يهي ولقد أوحي إليك وإلى الذين من قبلك أذيك النبي محمد وحانكو شيئين لكو وحيونين أنبيدي كاه الرسانة أوشيقنون أوحيوني لئن أشركت ليحبطن عملك ولا تكونن من الخاسرين هذا الله تبارك وتعالى عبادتي سعيدك للو داجسو وحد سميني سعبادة وحبك مجرو لقانا يالي مايو وادنا خساري كو خساراتك من القرس وفيرسو هذا الكا عدى اللقوها القبصاني ونبي محمد صلوات ربي وسلامه وحاشا حاشا إن نبي محمد شرك يقول له صلوات ربي وسلامه عليه لكن هذا الكو يقول لعيا ضدك الشرك وكسوره به ومدي سابه لعيا ويش قورع دي بقوها كوكوس قاتل ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون حقيقي أو هوبي إن الله عبادتي سأقوني يشو أوذن ولي لعابدين أوذن ملك لعابدين أوذن نبي لعابدين أوذن قيد لعابدين أوذن عدك لإله عبادتي سلوذاتين حقيقي قضب كاس ليان لقوهوس كلين لقو مخمارو قضب كاس يهدو كاخل دمو خلاص وكو دمات رجم لهد أن تعبدوا الله ولا تشركوا به شيئا قضب كالله بعد نبي قال نوح صلى الله عليه وسلم إله الرالي إذن كيه أن تعتصموا بحبل الله إن هذا إله حريق إيسا قبصتان حريق إله قبصته وقرآنك والسنة النبي قال صلى الله عليه وسلم وهنونك حق إله كيبت كدقا كمتدا كرقما رمية راعة قاتا كتابك إلهي قبصدي يحرق جيس مركل ليه وحلق وضا كتاب كان أسقو إذيل وضا قاتا وحكويا لنا وضا كو وضا رقما توحيد بوكه الله يا يقاتا صلاة بوكه الله يا يقاتا سكدي بو إذن فر يا يقاتا حجكي بو إذن فر يا يقاتا صونكي إذن فريا يقاتا لقنكي إذن فريا يقاتا أخلاق ديسي كل رقما أحكام تيسي الدستور كي قوانين تجدين يا كل رقما سياسات كي أنظمة أجدين يقاتا حير كقويس كي أجدين يقاتا نظام كبقالها أودتي يقاتا واعتصموا بحبل الله صلاة كقاضنا يا الرماحي كالانا والتك يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة صوّض إسلام وأضوء إذ الدين إلهي صوّقل هذا هو إسلامي وإذن بنانك شو لقبان لسوّقل يا إنت كلنا بنانك أنكو حيصنا يا ربي وديدي تبارك وتعالى واعتصموا بحبل الله جميعا شرط وحلو قرد جميعا ولا تفرقوا حرق قفصد كم ذوبا هنا إسخلافنا
يهودي النصارى كتابك إلهي سودك اسكو خلافتي كدبنا وأهلك سمين كتابك لقن كيسة إيا فهم كيسة إيا قادة شديسة إيا راعتان كيسة اسكو خلافين هكلا تقينا كم دوبا قضبك الصدحات إلهي تبارك وتعالى رضيه إسا سوتشي داي أما السبب النقضاء وحوي أن تناصحوا من والله الله أمرك ذاتك إلهي تلد إذن كل إبن إن أدو النصيحة إسا تحد النقطة ماذا حدا ذاتك حلك إذن هيا وامد النبي قول صلى الله عليه وسلم دين تور نبا والنصيحة الدين النصيحة دين تني والنصيحة وحيد هذا يي أتهي وحيد النبي صلى الله عليه وسلم الله بين النصيحة أتح كتاب كي سي أتح رسول كي سي أتح ماذا حدا مسلمين تي أتح مسلمين تي مؤمنين تي قود بي دين تني النصيحة أتح دين تني والنصيحة ساس دراديت غارهان كو وحيل كهيا وحا لا بريا ددك مؤمنين تا كلا دنبينتا اي النظام كا اي اسمقل كا لان نولوشا كو سليس الى النبي جنو يده صلوات ربي والسلام عليه صدح روح يا كبدن هدي سفران فليؤمروا احدهم متكم اذا اميرها كدغتان صدح صوتا ما هي اميرو غباهي صدح إيا كبضاً هذين بسفريهين إسكدا إني مقالة دقيهين إسكدا إني مجتمع بديهين وصدح روح الصفر ميد إياك كم إذا أميرها كالكتنب النبي يقول صلوات ربي وسلام عليكم قويسكي وانيني حاسكي سا إنت إن عرور تصابير الله تبارك وتعالى كلا الضمبين لآن إيا النظام لآن مدقينه وحو ربي تبارك وتعالى الرجال قوامون على النساء كوريغان هدان لغو كالدن بينين او لبادن ودى چوغي حاسكي ينينكا آن ندام اي كو كالدن بيان او سنچيرين مرد اسنان ايو ومد وحا لبارا يا دين تاني مركي سودكتي مركي اوغو هرريس وحي كو سودكتي عرب او ربادية او آن كالدن بين اقونين او اسمقل اقونين او دولد اقونين او ندام اقونين بي كو سودكتي وحا لبارا يا نولوشو مرها دي بلش اسو تمادو كالدن بين بي اوباهان تاه لكن ماذا حدا لو نصيحيني وحال قوضا وحي أيدي أمران يهلا أدينا شريعة خلاف سنين وحي شريعة خلاف سنين اللوغة أمر قادر معي حكوك حين أو هل دقال منا ودعي أو إلهي إنو هكاتشيو لأن إيجا هكاك قوضوا وبلشد هكاك قيدي يدل يدين بهكاك قيدوي وكوه وامركي مدح المسلمين لان مدح قال ولايكم لها ضد مسلمين وامركو وناجي خير فريو وناجي خير كان لغا قادن لكن حمان هي معصيه لو اطيع ما هي قربنا لو سير ماي نبي صلوات ربي وسلامه عليه تاسو ان فريه قران كنا ساسو يا ايها الذين امنوا اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منكم صدح هذا الريموت كود دالة ونولشي إن الدنيا أخرب الليبان تيدوا صدح الريموت نكد دالة إسك إلالية إلا الله يسردين عرولين ما حي تقيل وقال وحال يري إيا وحو يري هبا الوحو يري إيا وحال يري وحال يري لما يقان وحي يري هبا الوحو يري نوال يقان ما حال لقى وضع ورركا iya kashaqayntooda iya qaadidooda iya sheegidooda iya falanqayntooda ha isku mashquulini laana inta badan faa'iido ma leh waqtigaagii baa ku dhimanaya waxay u badan tahay inaad dambi ku gasho warkan aad qaadayso aad falanqaynayso tahliilinayso aad rukrogayso dad baad ku dhibaataynood ku muxuu ahay aad ama ku duri ama wax kaga sheegi sidaas daraaddeed qiila wa qaala shaqaha ka dhigani wax faa'iido badan ay soo jiidaysa ma lehen waata soomaali maanta wareerisay waqtigoodii dishay maqaayadahan ay fadhiyaan jideedkay fadhiyaan maxaa la soo sheegay maxaa la yidhi maxaa dhacay maxaa social media ku soo kordhay
محاة تلفزيون كقصو إذا عدوا محاي شيكتي ريهب لي ريهب الأرنتو دي حقاي مرتي سوحدي انتو سوك الله يهبين كي سوكو دالانو دبضو حنوني سو يهوني هدير هيني وحو فائدي ملك ما انتبه وحصو تحليليني ورما درسي فائدي ستت ورما النسالة علمية فائدي ستت ورما القرآن برتت ورما الإلهي حستت ورما تشقي ستدو انتا تكتو اتشقي قشدو عن حمالتت انتا المقايد فردو قيل وقال كشقي نسو قيل وقال محايد كفائد ما لسويدي محايس سو كرنسي ادو الدالي او الدنبي مدح كوسا ريه قربها كوسا ريه او افي سنبات كيان ميشا كحيسا قيل وقال إلهي وإذين كهضي قضب كلب هذه كثرة السؤال سؤال شفرها بضل فحسوك قليا هذا كم مار بكرا وظروف كو كلفة يسيا ضرورة كو حينين إن أدبيني آذن كحانت أوه ورسط قد بريضه لأن النبي محمد صلوات ربي وسلام على أمدي سوح بري هبري يتمن هذا ورسنن قعماها ورسنن هذا ما هو بهنن حماله شقيسو كافتون ربي قال تلصار تبارك وتعالى وحصوصار بلشدنا وحكو كردي لكن إن النقطة وليس ذاتك دول صارا وكل سوري دي ربي انتي كارلو انت بني آذن وقعماه وهرسطو نبي قوحي صلى الله عليه وسلم وحاران وحات كوه شنا وصحتي واي إلا صدح روح النبي وكسر ربي موي صلوات ربي وسلام عليه سؤال شاذا آذن مو يزن بضنين هذا ضباهتنا هالنقطة حالات كم أرمي ويدي وحاسوك قال يا سيدو كالي دتك قار كود او مسائل يا حجة انت بدن ويديع لماذا اما مسائل ان فائدة بدن بكوت شيرين بدبوريغا ايضا وكثرة السؤال بسوك قال يسا وحي سؤال ويدين يسا وان النقضه وحشر عدل كو اقشاه فائدنا اتكه ليس وحو النبي قد نبيسي صلى الله عليه وسلم الرماه اللي نوك هذي حولها إلا ضيعه حوله ونعمه مالك ونعمه إلهي تبارك وتعالى أدوم ذا قار كوت سيو كو امتحانه حال دون يا هدي إلهي قعنت هذا سوق لي حولها ماشي آت كو بحين يسئين النقطو ماشي إلهي كو أقول هذا تبارك وتعالى مصلحة ذي ربي أكو سيي إن أتكو بحيس كن نولو إلمها كو كرس قري كو قضو اسبيتال كتك عنتكو إيبس كو الرضبح صدقي سو داتك كعاوي دينتكو عاوي مال إلهي أغطى لقالي كبحي حولا هادات كبحي سماشي إلهي أغطى لقالي مال آنهين واد يعضي إلهينا وكو عروني إضاعة المال لأن حوله والف نبرت النرشة نولش آدمه حولها يكتها جنتها سيدة إلهي نوشه تبارك وتعالى ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما حوله ما وحى الله قد وحى إنه كتها جنتها نولش إنه حوله يكتها جنتها هنتي ذي كتها جنتها هنتي ذي أي كتها جنتها هدي الله ضيعه أو مالح لغو بحيه أو ليس كلها يوم أو دروغة لغو حنو أو لغو خربه أو مدى لغو بابئيه حولها سي مصلحة دي إلهي كوسيي واد قرم مرسي مفاسيد يملحو نواضو استعماشة هيالين أبو رب الله تبارك وتعالى هيالين أبو رسولكو إن فرجة صلى الله عليه وسلم كفير صحولها قميشاتكو بحينيس لأن ما ننتقي يمد والقوي الدين دونا سيد النبي قيل نتلمامي صلى الله عليه وسلم شيء كستو كسوق قلي أو هنتئة لبس سؤالوت بادل صار حقابو كاسوق قلي محلال مسحارا حجاب وسكا جب حي ممال إلى هاي إذ ما يبات كوب عيسي مسمال أصلا إذ مين بات كوب عيسي ربي جابه هر تاجن تاي مالك إسقى دقائق ميسد مشى تاجن تاي إلى أتك جواب تشيلين كان حجاب كسوقر ما حلال بكو سوقر ميس حرام مركت كجواب تاي ميت كلا دبتال حجات كوب عيسي أو تكسر في سي ممال إلى هاي إذ ما يمسمال إلى هاي أصلا إذ هذا قد ذا له حوله
هي ماشاة قبحين السان. صلوا وسلموا على خاتم الأنبياء والمرسلين، اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين، وارض اللهم عن الصحابة والتابعين وتابعيهم ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، ردنا إليك ردا جميلا ووفقنا لما تحب وترضى. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. وسبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.